يا الدباني حط نفسك في مكاني، في زمن فيه الوفي ما هو زمانه، اشتكيك الناس واشكي من زماني، لا احترام ولا ضمير ولا أمانة، لا تحن ولا تضيق ولا تعاني ولا تفكر في فلانة ولا فلانة، العواذل والحواسد والشواني والتجافي والعداوة والخيانة، اكتفيت من التوهم والأماني، وابتعدت عن المذلة والمهانة، واجتنبت من المنافق والأناني والصديق اللي وداده من لسانه، كم كتبنا بس خانتنا الأماني، والقلم يرجف على أطراف البنانة. إذا أنا محتار من لف الزماني، ويش قولوا ويش بقي للأمانة، كل شي تعجز بها أنواع المعاني، وكل شاجع يشتكي قسو الزمانة. مثل ما انتهم الزمن شوفوا كواني، كم شربنا مر من كاس الخيانة، لا فهمني ذا الزمان ولا عطاني، ولا يحط الحرف في دار الحصانة. بس أنا ثابت وصامد في مكاني، يوم كل ما صمد شي في مكانه، هي تميل وبس ماسك التزاني، مثل ما الشاهين ماسك التزانة. هي تميل وبس ماسك التزاني، مثل ما الشاهين ماسك التزانة. يا رفيقي ذا السنة باقي 8، والمثل قد قالها بطلق لسانه. سلامتكم.